ریسنٹلی پاکستان ءِ توکا یک حال شنگی، حال اشی پاکستان ءِ توکا سجیں سوشل میڈیا بین کنگا، یعنی کہ بند کنگا، پرچہ کہ پاکستان گوشی مئے نوجوان برباد بوگا، خراب بوگا۔ نوں تو منا بگو، اے سوچ شر اے یا خراب اے؟ نوجوان حقیقت ءَ خراب بوگا یا ایشانی ناٹکیں دروگ بندگا؟ پیپلز پارٹی کے سینیٹر بہرامند خان تنگی کی social media plate social media کے تمام پلیٹ فارمز جو ہیں، ان پر مکمل پابندی کے لیے۔ کہ عوام کو بیوقوف نہیں بنایا جا سکتا، عوام سینسیٹائزڈ ہے۔ ظاہر ہے سوشل میڈیا کا اس میں بہت بڑا کردار ہے عوام کو۔ ہفتگے بی پاکستان ءِ تہا یک خبرے پیداکے، سجیں سوشل میڈیا بین بکناں پاکستان ءِ توکا۔ اے من نہ گوشگاں، اے واجہ تئی حکومت ءِ ممبر گوشگاں۔ آئی ءِ گوشگے اے جو مشہوریں ایپ آں، لائک ٹک ٹاک، فیس بک، انسٹاگرام، یوٹیوب اور ایکس، اشانی وجہ چی غلطیں انفارمیشن روگا ایں پاکستان ءِ مردماں۔ فوج ءِ بارہ، پاکستان ءِ بارہ اور مذہب ءِ بارہ غلطیں انفارمیشن دیگ بوگا ایں۔ ہمے وجہ چہ اشانا بین بکناں، یعنی کہ بند بکناں۔ بچہ یک مردمے اگاں تئی ملک ءِ بارہ گپ جنگا ایں یا تئی فوج ءِ بارہ گپ جنگا ایں، گڑا ادا چہ دو گپ آتکے، یکے آ مردم کہ اے بارہ گپ جنگا ایں، یا کہ تئی ملک ءِ سرا ضدی پیداکے، تئی ترقی ءَ گندگا ایں، یا کہ اے مردم تئی ملک ءِ بارہ حقیقت ءَ گپ جنگا ایں، ترا برداشت نہ بوگا ایں اور تو ہمے وجہ چہ سوشل میڈیا بند کنگ لوٹے۔ حقیقت ہمشی، من راستیں گپ جنگا اوں، ترا تورگا ایں۔ ہمے وجہ چی تو سوشل میڈیا بند کنگ لوٹے۔ سوشل میڈیا مئے آواز ایں، مئے دنیا ءِ آواز ایں۔ تئی خیال ءَ تو سوشل میڈیا بند کنے اور تئی عوام اوشتی ہچ نہ گوشی؟ اگاں تو اے وڑ سوچگا ئے تئی غلط فہمی۔ بچہ گپ صاف ایں، اگاں یک مردمے تئی ملک ءِ بارہ یک غلطیں گپے جنگا ایں، گڑا تو ہمائی ءَ بگر۔ اگاں پوریں عوام تئی بارہ غلط گوشگا ایں، ایشی ءِ مطلب ہمشی منی دوست، تئی توکا کامی است۔ تو وتی کامی ءَ دور کن اور تئی بارہ ءَ شریں گپ جناں۔ نوں گپ اتکا منی، من چیا اے وڑیں گپ جنگا آں؟ بچا دزا مردم دز نہ گوشی، گڑا چی گوشی؟ نوں یک مردمے شراب ورگا ایں، آئی ءَ ما شرابی مہ گوشیں، گڑا چی بگوشیں؟ شریں مردمے شریں کارے کنگا ایں۔ بچا اے ملک ءِ ممبر خرابیں کار کنگا، ما ہمے وجہ ءَ خرابیں گپ گوشگا۔ اگاں شریں کار بکناں، ما گڑا شریں گپ گوشیں۔ منی سنگتاں، اے مرد شما زانے، ایشی ءِ نام ایں سینیٹر بہرامند تنگی۔ اے یک پیپلز پارٹی ءِ سینیٹرے۔ منی سنگتاں، اے نوٹس جاری کنگ بوتا، اے ہمے مرد ءَ جاری کتا۔ نوں تو منا گوشے، اے و یک مردمے، ایشی ءِ گپ چون چلا؟ گڑا منی دوست و واجہاں، اے گپا تو غلط سوچگا۔ پرچہ کہ ایشی ءِ پشتا پوریں سپورٹ ایں، ایشی ءِ پشتا پوریں پارٹی ءِ بیکنگ ایں۔ نواز شریف ءَ بگر شہباز شریف ءِ وڑیں مردم گون انگو۔ نوں اگاں اے سوشل میڈیا بند بہ باں، ایشانی نقصان ہمشی منی و تئی آواز بند بی۔ بچار تو منا انوں چارگا ئے سوشل میڈیا ءِ مدد چی۔ اگر اے سوشل میڈیا بین بہ بی، بند بہ بی، تو منا کجا چارے؟ تو اے وڑیں حالا چون سہی بے؟ نوں ہمے وجہ چی اے وڑیں سوشل میڈیا بوگ ضروری ایں۔ چاہے یوٹیوب بہ بی، چاہے فیس بک بہ بی یا انسٹاگرام بہ بی، اے وڑیں سوشل میڈیانی ذریعہ مردم راستیں یا دروگیں ہبر سہی بنت۔ من نہ گوشی اے سوشل میڈیا غلطیں کار نہ بوگا۔ بالکل بوگا، بلے غلطیں مردماں غلطیں اندازہ بگی۔ اگاں آ راستیں گپ جنگا، بایدگی آیانی گوما شر بہ بی۔ اور ایشی ءِ مالیاتی بھی نقصان است۔ سینیٹر بہرامند تنگی نیوز ءِ توکا گوشی، اے ما نوٹس جاری کتا، اگاں ایشان توکا یک گپے بھی غلط بو یا شما غلط ثابت کو، گڑا من اے نوٹس ءَ واپس زوری۔ نوں من شمارا گوشیں گوں اے گپ چچو غلط ءَ۔ اگاں بہرامند تنگی زبان ءَ پکا ایں، گڑا اے نوٹس ءَ واپس بزوری۔ اے نیوز ءِ توکا ہرچ گپ بجا، من شمارا ایشی جواباں دئیں۔ اور پاکستان میں ان فائیو ٹولز کے استعمال سے یہ سب کچھ ہو رہا ہے، تو میں سمجھتا ہوں کہ پاکستان کے تمام لوگ مجھے نہ صرف سپورٹ کر لیں بلکہ مجھے اپریشیٹ کر لیں۔ اے نیوز ءِ توکا انچو گوشگا ایں، شما منی بایدے کہ سپورٹ ءَ بکنے، او کہ تو ہیراتی کنگا ئے۔ اگر 1000 یوٹیوبر 10 کروڑ میرے نوجوانوں کی لائف کو تباہ کرتے ہیں، تو میں ایک طرف ان یوٹیوبرز کو دیکھ لوں جو اربوں کروڑوں روپے کماتے ہیں، یا میں اپنے پاکستان کے ان نوجوانوں کے مستقبل کی طرف دیکھ لوں۔ گوشی 1000 یوٹیوبرانی من بدلہ بہ بی، آ کروڑوں روپیہ کمائینگا، ارن کنگا، اور منی 10,000 عوام برباد کنگا۔ اے انچو گپ جنگا ایں، پورا ایشی نوجوان دنیا ءِ توکا شتریں نوجوان۔ پورا تو وتی نوجوان ءَ دنیا ءِ توکا شتر فیسلٹیز داتگا۔ پابندی مسئلہ حل نہ ایں۔ انو یک چیزے تو بین کنگا ئے، ایشی مسئلہ حل بین نہ ایں۔ نوں تو بایدگی یک انچی قانونی بچار تاکہ دومی مردم ای کارا مکن۔ روپے کماتے ہیں، یا میں اپنے پاکستان کے ان نوجوانوں کے مستقبل کی طرف دیکھ لوں، جو میرے پاکستان کے نوجوان آج اپنی محنت سے، اپنی لگن سے، اپنی بڑے چھوٹے کے تمیز سے، اپنے والدین کی عزت اور احترام سے آگے بڑھتے تھے، یا آج میرے نوجوان۔ ٹک ٹاک کے ذریعے مختلف ان ایکٹیویٹیز میں انوالو ہے جو کہ میرے نوں تو وت بچار، ایشی ءَ پاکستان ءِ نوجوان چچو گمی۔ اگاں ترا پاکستان ءِ نوجوان ایکا گمی، گڑا ای عوام پرچہ تو بے روزگار کتگ؟ میرے بھی نوجوان بچے ہیں، تو میں نوجوان بچوں کے مستقبل کے لیے خوب جانتا ہوں۔ آک تو نزانے، اگاں تو بزانتی، گڑا مئے حال ای نبوتا۔ اگاں تو بزانتی، مئے لوگ ءِ توکا 10 مردماں، 10 ءِ توکا یکی نوکری ملتا۔ آ بھی چکا مردم ءِ شپارس، چکا مردم ءِ گرگ، اینگو آنگو، نوں ای نوکری ملتا۔ آ چیز ترا بند کنگی، تو آئی ءَ بند نہ کنے۔ اگاں ترا بند کنگی، تو برو ڈرگز ءَ بند کن، نشہ ءَ بند کن، جو سر عام بہا بوگا ایں۔ نشہ ءِ بارہ کئے گپ جاں؟ نشہ ءِ باری کئے تو گپ نہ جنے، ہمے سوشل میڈیا ءِ باری کئے تیں، نوں تو گپ جنگا ئے۔ اگاں تو سرپد نہ ئے، مئے بازارانی توکا چکا نشہ بہا بوگا ایں، مئے ملک ءِ توکا چکا نشہ بہا بوگا ایں۔ کئے زوروکاں؟ مئے وتی قوم ایں، مئے وتی عوام ایں، مئے وتی نوجواناں۔ ترا نوجوانی گم بوتیں تو نشہ بند کتگا۔ تو نوں گتا و داشتا سوشل میڈیا، من سوشل میڈیا بند کئیں۔ سوشل میڈیا شترے یا نشہ شترے؟ نوں تو منا بگو، ای شریں گپ جنگا ایں، ای وانندہی گپاں، ای تعلیم یافتہی گپاں، ترا ای کہ بند کنگی، تو ایشی بند کت نہ کنے۔ تو آئی باریا ایکاسی نوٹس جاری کو۔ تو برو ایشی بارا بھی جاری کنگو۔ پلیز، اے کار شریں نیاں۔ اگر ترا کنگی، گڑا شریں کارے بکن۔ تو وتی کشے ہمساہگ ملک انڈیا بچار، آ چنچو ترقی ءَ روگا ایں۔ آیانی مردم ای سوشل میڈیا ءِ وجہ چہ برباد نہ بوتاں، تئی مردم برباد بوتاں۔ ای پوریں دنیا کس ای بارا ہچ نہ گوشگا ایں کہ یوٹیوب ءَ بند کنے پلانی ملک ءِ واسطہ خطرہ ایں، یا کہ فیس بک ءَ بند کنے پلان ملک ءِ واسطہ خطرہ ایں۔ آ کس ءَ ہچ نہ گو۔ آیانی نوجوان برباد نہ باں، تھنا تئی باں۔ واہ بھائی واہ، نوکی پاکستان و آتک۔ ای ویڈیو زیادہ سے زیادہ مردمانی سر شیئر بکنے تاکہ کوری مردمانی چم پچ بباں۔ تو مئے چینل ءَ انو تک نوکے سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان۔ شمارا ہمی وڑی ویڈیوز دگہ ہم ملنتی۔ اگر شما منی دگہ ویڈیوز چارگ لوٹے تو گڑا ادا چارتی کت کنے۔